السلام علیکم دوستو، میں محمد شراز، میرا یوٹیوب چینل ہے فراز ولاگ۔ دوستو، اڄ تہاکوں ٻہوں ہی بہترین ٹھاکیدار دا تہاکوں اڄ ریویو ݙینا، ماحول دا ٻیلی کیا ہے۔ اڳوں توں ہک بندہ کھڑے ہٹھائیں ہے وار دا، اوندے کنے حال احوال پچھداں ٻیلی ایکوں کدھر چوکھا ریٹ لئی پئیں۔ لڳدا پئے کھاد دی ٻوری کیویں ہے، اوندے کنے پچھدوں ٻیلی ہٹھائیں جو ایں توں کت تائیں۔ سارا کجھ اوندے کنے پچھ گھندوں۔ بھلا تہاکوں میں نکلے نا، او اے ݙیکھو، اے ہݨ واڑ ہے ہوں جوان دا۔ اے نال ہݨ جوار تھئی ہے، تے بھلا اتھاں مکئی چھوار رہا ڳئے، جوان یعنی نہیں تھئی۔ اے ݙیکھو، کئی کئی جا تے داݨے ہن، ٻیا سارا وسا ہے۔ سارا ٻیا وسا ہے، تھئی نہیں۔ بھلا میکوں آکھے ٻیلی اڄاڑ ہے، توں اتھوں چھیڑ ونڄ ٻکریاں۔ میں بھلا ہک دی چھیڑ ڳیا ہم، پچھے میں کہتا چھوڑ، وسا ہے ٻیلی گرم ہے، بھلا اوکوں خراب نہ کرے۔ اے ادھا کھڑے، اے میرا دوست ہے، یعنی ایندے کنے پچھدوں ٻیلی کیا ریٹ ہے ہݨ ایں رڑ اپݨی کوں ݙیہدا کھڑے، کݙݨ چݨواواں۔ اوݙے ݙیکھو ماشاءاللہ ترڑیا پئے، کھے کھے جیڑھیاں پھٹیاں تھیاں پئن۔ اے ݙیکھ، اے ݙے ہݨ ترڑیا پئے، پھٹیاں ݙیکھو ماشاءاللہ چٹیاں کھیر ہن۔ اللہ ایکوں بخش ݙیوے، اللہ ایندی روزی کوں برکت لاوے۔ ہاں بھیا دا، اے کیویں ریٹ ہے پھٹیاں کوں؟ ادا میکوں پتہ کائنی، میں ول ونڄ۔ ادا میکوں پتہ ہووے تاں تیکوں ݙس ݙیواں، حالی میݙے سر درد ہے، ونڄ تاں میں کشا دے پتہ کائنی۔ اچھا، ادا ایندا پتہ کائنی کشا ٻی دا ہوسی۔ اس آخر کھاد وچ سٹی، سپرے ماری، اور کھاد دی ٻوری کیویں، میکوں اے تے ݙس یار۔ ادا میکوں پتہ کائنی، بھرا میݙا ڳیا ہا۔ میکوں پتہ کائنی۔ ادا میکوں ایندا ہی پتہ کائنی، وے بھرا میݙا ڳیا، وے کیوں میݙا سر پیتی کھڑیں، ونڄ۔ اچھا ادا، میں تیݙا سر کائنی پیندا، توں میݙا بھرا ہیں۔ او جیڑھا بھرا ڳیا، اوکوں میں ملویسیں، میں ذرا اوندے نال حال احوال ونڈدا، وے کتھاں ٻیٹھے؟ ادا، او جتھاں موٹر چلدی پئی ہے، موٹر ہے ساݙی اپݨی، اپݨی لئی پیوں۔ اتھے ہی کھٹڑے تلے ٻیٹھن، چھاں تلے۔ اتھے ہی ونڄ پیا، اوکوں آکھیں ٻیلی فراز تیݙا بھرا ہے، او ݙس لیسی ہا۔ بھلا اوندے کنے حال وی کریں۔ میں تے اتھاں ڳیا پاݨی شاݨی پیتے، میں اتھاں کائنا ٻیٹھا ہا۔ اچھا، ہک ٻی چیز دا تے سپرے، سپرے دا آہدا یار، او پتہ نہیں کیڑھی ہے۔ سپرے ڈی اے پی یار، او کھاد ہونی ہے وائے کالی۔ سپرے کونی ہے، اچھا، اوندا پتہ ہی کائنی تیکوں۔ او مکئی دے جیڑھے سیٹے ہن، ریٹ ہے مکئی دا، ٹوکے تے جیڑھا چلدا پیا، اوندا ریٹ کیویں ہے؟ ادا میکوں پتہ کائنی، میں ٹوکے تے کائنی گھندا کھڑا۔ ونڄ، ونڄ، میکوں پتہ کائنی۔ ادا مکئی رہایا تے ہوسی، اے پتہ ہی کائنی، توں کدے ہیں، ہٹھائیں کدے ہیں، تیکوں کیڑھا دلا کھڑا ہے سی؟ ادا میں مکئی رہائی ہے، میں ویچی ہے، میں 5000 تے مرلہ ویچے ہے۔ 5000 تے مرلہ۔ اچھا، ہݨ میں حساب کر گھناں، چوکھا ونڄ بݨسی 5000 مرلہ۔ تے کیویں مݨ ونڄ وکسی، اے میکوں پتہ نہیں پیا لڳدا۔ میں کیلکولیٹر مریساں، میکوں ہوں ویلے پتہ لڳ ویسی ٻیلی کیویں ادا بݨی پیا۔ اے ݙیکھو ماشاءاللہ اتھاں ٹھڈی ٹھڈی چھاں ہے، ماحول ہے۔ ہݨ ولا ذرا میں اڳوں ڄلداں تہاکوں واڑ دی خونکی ݙکھلینا، اڳوں ٻی جوار ہے۔ ولا رڑ اڳوں ٻی ہے، او وی تہاکوں ݙکھلینا۔ ادا تیکوں تے ݙساں، میں 5000 تے دو ویچے، انہیں پچھے ٹوکے تے لایا ہوسی 500 روپے مݨ۔ حساب ہی میں بݨا پیا۔ اڳوں میکوں پتہ اچھا، ادا توں رڑ کوں ݙیکھ، میں ذرا ایݙو ٹورا کھادیاں وا، تیݙے نال میں ملداں۔ تے ولا حال احوال ونڈدوں، ٹھیک ہے؟ تھیں ٻہہ، بوتل شوتل پاݨی شاݨی تک میں پلینا۔ میں گھر وینا پیا، ونڄ۔ وے ذرا ہک جنب پوما آ وینا۔ وینا پیا گھر۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے، نکل ونڄ۔ اے دوستو، اے ایندا واڑ، یعنی ایندے جیڑھا گودا ہے نا، او واڑ ٻہوں ترڑیا پئے۔ ݙیکھو کتنا ماشاءاللہ جیڑھو کیڑھو پھٹے پھٹے ہن۔ اے ݙیکھ گھنو۔ ایکوں ہنجے اٹھ واری چݨوا ڳئن، ہݨ نویں واری ماشاءاللہ ترڑیا پئے۔ ریٹ ایندا ہوسی میݙے خیال اچ ہوسی 8-9 ہزار ہوسی۔ 8-9 ہزار ہی نا تے گھٹ ہوسی، میکوں حالی ایں شے دا پتہ کائنی۔ تے میݙا واڑ تھئے ٻہوں چھوٹا تھئے۔ پھٹیاں ہک واری ہک پھیرے تے میݙا 9000 دیاں ساریاں وکن۔ ایں میکوں ایں واری چوٹ لڳی ہے، پتہ نہیں کیا ڳانڈھے کیتے میں ڈھیر سارے، لیکن پھلیا نہیں۔ اے ݙیکھو، اے واڑ ہی ٻہوں چھوٹا ہے، لیکن پھٹیاں کمال دیاں چاتی پئے۔ تے ولا ݙینے ڈھیر پئے۔ میݙے رڑ اچ تے پھٹی ڳنان۔ اے دوستو، دنیا داری ہے، ݙیکھو ہݨ جیڑھو کیڑھو چپ چپاتی ہے، خیر نال اڄ جمعے دا ݙینہوار آ، تے او جمعے دی ݙینہوار گزر ڳئے، یعنی نماز پڑھی ڳئی ہے، تے ذرا نہیں آیا ودا میں ٹورا لاوݨ، ٻیلی ݙیکھوں ٻاہروں چھاں تے جیڑھی وݨ دی چھاں ہے نا، او اے سی کنے ٻہوں تیز ہے۔ اے ݙیکھو ٹھڈی یخ چھاں ہے، ہوا جیڑھے لڳدی ہے تاں ہیل گھلدی ہے نا، او چس دی ہوندی ہے۔ ولا دوستو، جیڑھا ایندا واڑ ہے نا، کئی جا تے چھوٹا ہے، کئی جا تے وݙا ہے، کئی جا تے چھوٹا ہے، کئی جا تے وݙا ہے۔ کوئی دیسی ٻوٹا تھیا پئے، کوئی اے ٻا ہے۔ اے ݙیکھو، ہݨ اوں جا تے چھوٹا ہے وے۔ اے چھاں تے نا، چھاں تے پلیا کھڑے۔ ماشاءاللہ، کے جیڑھا ٻوٹا تھیا پئے، اے ݙیکھو۔ پھٹیاں وی چاتی پئے۔ اے چٹیاں کھیر، اے ݙیکھو، اے چݨدے ہی ہن اے۔ اے ݙیکھو، اے پھٹیاں۔ اے ݙیکھ گھنو۔ ایندے وچ پیوے ہن، یعنی ایندا بیج ہے ایندے وچ۔ جیڑھی اے نا چنڈڑی چاڑھی ہے۔ اے یعنی پیوا ہے ایندے، اے تہاکوں پھٹی ہٹا تے ݙکھلا ݙینا۔ اے ڈنڈوڑا ہے نا اتھاں۔ اے پیوا ہے۔ ایکوں ولا چوپا لیسن، اے ولا اتھوں واڑ نکلسی اڳلے سال انشاءاللہ۔ جیڑھا ہاوݨ چاسن تاں ٹینڈڑیاں دیاں اتھاں۔ ولا اے ݙیکھو کئی کئی موٹا پتر ہے، چنڳا واڑ تھیا، کئی بیج صاف آ، کئی گندا، کہیں کوں بیماری لڳ ڳئی، واڑ اتھوں گھاٹے چ آوے نے۔ میں تے ٻہوں گھاٹا کھادی کھڑا، پہلے تے کݨک چوں کھادم، ولا ہݨ میں ایندے چوں کھادم۔ دوستو، ولا ربیع الاول دا مہینہ ہے، خیر دا، ہر کوئی خیراتاں، میلاد، یعنی اللہ کوں راضی کرینے پئن۔ انشاءاللہ اساں وی خرید کریسوں۔ حالی ہے تے دیر ربیع الاول مکݨ کوں۔ تے ولا سیالا ہݨ آ ڳئے، موسم ٻہوں پھر ڳئے، اتنا گرمیاں کائنی۔ ہݨ تہاکوں آکھ ݙتے میں کہ واڑ کئی جا تے کئی دیسی ہے، کئی جا تے کیویں ہے، اے ݙیکھو۔ ایں واڑ کوں ݙیکھو، ایں ٻوٹے کوں۔ اے ہݨ ݙیکھو، ایکوں ݙیکھو، ایکوں ݙیکھو، کتنا فرق ہے۔ کے جیڑھا ہے؟ تے اے ہے اتھاں، تے او ہے اتھاں۔ ہݨ یعنی ایں چا ݙیکھو کتنا اچا میݙے کنے، اے ݙیکھو۔ تے میݙا واڑ ہے تے اتھاں ستھل تے ڈھڈ تے نہیں آندا، اتنا فرق ہے۔ ایندیاں ولا پھٹیاں ݙیکھو۔ اے یعنی ایہے تے پیسے نہیں تھو تے اپݨا ہر کوئی کھٹے نے۔ اے میں ہݨ ولا ذرا وینا، ملدے ہاں کل آلے ولاگ، سارے بھراویں کوں سلام۔